نيو سيد آباد ۾ رئيس نذير احمد راهو جي مان ۾ راجپوت برادري طرفان ڊنر جو پروگرام رکيو ويو. New Saidabad ۾ Haji Raunak Ali Rajput retired head master جي فرزند حاجي محمد اسماعيل راجپوت، حاجي اخلاق احمد راجپوت، اشفاق احمد راجپوت ۽ آفاق احمد راجپوت جن جي طرفان پيپلز پارٽي مرڪزي رهنما رئيس نذير احمد راهو جن جي مان ۾ ڊنر جو پروگرام رکيو ويو جنهن ۾ رئيس سرفراز احمد راهو، پيپلز پارٽي تعلقو نيو سيد آباد جو صدر حاجي عبدالغني ميمڻ، رئيس نذير احمد لاکو، علي عبدالفتاح ميمڻ، نظام راهو، عطا محمد چانگ ۽ صحافي سڪندر علي سمون ۽ ٻين شرڪت ڪئي، جتي رئيس نذير احمد راهو مٿان گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو ويو ۽ رئيس نذير احمد راهو کي سنڌ جي سوکڙي لنگي اجرڪن جا تحفا پيش ڪيا ويا.